ناظرين چيلهار ۾ اديب استاد تاريخ نويس رائچند راٺوڙ جي ٽيونجاهين ورسي ملهائي وئي. پيش آهي عابد لونگاڻي جي هي رپورٽ. ٿر جو هاڪارو عالم اديب تاريخ نويس رائچند راٺوڙ جي 53 ورسي رائچند راٺوڙ لائبريري چيلهار ۾ ملهائي وئي. رائچند راٺوڙ تعليمي رڪارڊ مطابق اٺ نومبر 1912 عيسوي تي چيلهار ۾ چتومل سرتاڻي جي گهر ۾ جنم ورتو. 31 مئي 1968 عيسوي تي وفات ڪري ويو. رائچند راٺوڙ 1927 عيسوي فائنل ڪري ٻه مئي 1928 تي چيلهار ۾ پرائمري استاد طور ڀرتي ٿيو. نوڪري دوران هن ٽيچرس ٽريننگ ڪاليج حيدرآباد مان 1932 عيسوي تي سي ٽي ڪورس جو پهريون سال پاس ڪيو. ساڳئي ڪورس جو ٻيو سال 1948 عيسوي ۾ پاس ڪيو. پراڻي ٿرپارڪر جي ضلعي جي ڳوٺن ۾ پڻ نوڪري ڪيائين. رائچند راٺوڙ تاريخ ريگستان ڪتاب لکي ٿر جو وڏو نالو ڪمايو. رائچند راٺوڙ تاريخ ريگستان لکڻ جي لاء نه صرف ڳوٺن ۾ وڃي لوڪ روايتن کي ميڙيو پر تاريخ جي ڪتابن جي ڇنڊڇاڻ ڪري ٿر بابت حوالا هٿ ڪيا. چيلهار ۾ ريگستان ويلفيئر ايسوسيئيشن پاران رائچند جي ياد ۾ رائچند راٺوڙ لائبريري پڻ قائم ڪئي وئي آهي، جنهن کي هڪ سٺي عمارت پڻ آهي. 2009 ۾ تعليم کاتي پاران هاء اسڪول چيلهار جو نالو علمي، ادبي ۽ تاريخي خدمتن جي مڃتا ۾ رائچند راٺوڙ هاء اسڪول چيلهار نالي منسوب ڪيو ويو آهي. سندس ورسي جي موقعي تي رائچند راٺوڙ لائبريري چيلهار ۾ هڪ ننڍڙو ميڙاڪو به ڪوٺايو ويو. بعد ۾ رائچند راٺوڙ جي آخري آرام گاهه تي ميڻ بتيون ٻاري خراج تحسين پيش ڪيو. کي ريگستان جي محقق استاد سائين رائچند راٺوڙ جي ورسي جي موقعي تي چيلهار ۾ هن جي آخري آرامگاهه تي گڏ ٿيا آهيون هن کي خراج تحسين ۽ خراج عقيدت پيش ڪرڻ جي لاء. سنڌي ادبي سنگت شاخ چيلهار پاران محترم استاد رچن راٺوڙ جي ورسي جي سلسلي ۾ اسين سنڌي ادبي سنگت شاخ چيلهار جا دوست گڏ ٿيا آهيون جي ڀيٽا پيش ڪرڻ لاء. سائين راچن راٺوڙ هڪ گهڻ پاسائتي شخصيت هو. هو استاد، محقق، ڪالم نگار، سگهڙ ۽ ان کان علاوه ڪافي هن ۾ صلاحيتون هيون. هن جي جيڪا محنت ۽ جيڪا هن جي جيڪا سا سڄي شخصيت جي حوالي سان جيڪو هن جي شهرت ملي آهي مشهوري ملي آهي اهو بنيادي ڪم آهي تاريخ ريگستان کي سهيڙڻ. ڪئميرا مين فقير سجاد سان گڏ عابد لونگاڻي، مهراڻ ٽي وي، چيلا.